ਤੇ ਵਕ ਪਾਏ ਜਿੰਨਾ ਇਸਲਾਮ ਮੁਸ਼ਕਿਲ ਵਕਤ ਆਏ ਇਸਲਾਮ ਪੁਕਾਰੀਏ ਅਲੀ ਤੇ ਲਾਲ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਇਸਲਾਮ ਇਸਲਾਮ ਪੁਕਾਰੀਏ ਆਓ ਮੇਰਾ ਬਚਪਨ ਦਾ ਯਾਰ ਹੁਸੈਨ ਆ ਮੇਕੂ ਸ਼ਾਮ ਦੇ ਸ਼ਹਜ਼ਾਦੇ ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਖਿਨਾ ਨਹੀਂ ਗਵਾਰ ਜੋ ਖਬੀਸ ਦਾ ਨਾ ਉਹ ਖਨਾਸ ਦਾ ਨਾ لانت امیر المومنین نہیں یزید غلطکاریں دا امیر ایمانداریں دا امیر یا حسین یا علی حسینیت اب جا کے حسینیت حسینیت یزیدیت نعرہ حیدری حسین زندہ بیٹھے ہوئے زندہ دل ٹھردی پہ یہ ذکر سن کے حسین زندہ یزید مر گئے حسین جیت گئے یزید ہر گئے حسین صابر یزید ظالم یزید جاہل حسین عالم دروازہ علی پاک ہوں دروازہ ہے مطلب کیا ہاں ایمان والو اگر علم دے شہر کرے فائد حاصل کرن آؤ دروازے کھنے آبا ہے سالم نامے وچ ہی فیصلہ دیا کھڑے حسین یزید سیاتی کنے سادا یزیدو سیادہ پر مستر یزید سیاتی کنے اور حسین حسن و جمال کنے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حاجی صابر حسین حاجی عبد المجید صاحب حاجی عبد المجید صاحب کوٹلہ مغلان صاحب اللہ اکبر معصوم اپنے اپنے دے کول رہیے پہلے کہیں نہیں رشاں جو آج گھر دے مالک کیوں نہیں آئے واپس چار سال کل عمر پاک سر مبارک اتار کے سر پاک اسلام اور حسین انہیں دا گہرا تعلق قرآن اور حسین قرآن کو دیکھنے حسین کو دیکھ حسین پاک کو دیکھنے قرآن کو دیکھ
قرآن دا شاہ سخی حسین کدے پچھ اور حسین پاک دا شان قرآن کدے پچھ کتھائیاں دے مارا چل پا رہے کتھائیاں دے وایوں نتہاما کتھائیاں دے یخ روجو میں نہ ہو ملو وال مر جان کتھائیاں دے قرآن انما یرید اللہ کتھائیاں دے قرآن قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا کیا بات ہے بے شک بے شک بے شک بے شک سبحان اللہ میکو کھیر میکو کھیر امڑی نے اے شام پلایا توجہ ہٹ گئی ہے تہاڈی میکو کھیر امڑی نے اے شام پلایا جو نیزے تے قرآن سنے نا ساری راہ رسول دے سینے تے آ رہا او پاک جس تتی ریت آرام فرما ہے لیکن منظر کیا ہے سر انج قرآن پڑھتا ہے جس انج قرآن پڑھتا ہے ڈھیر لوگ لفظ لا دینا میں کنہیں خطیبیں کنہیں سنے تھڑ تھڑ لفظ تھڑ امام حسین دے حق کے علامہ بے ادبی ہے تھڑنا آنکھو آنکھو سر پاک جن دے زلفیں کو رسول چمدا بوسے دے دے فرمے دے ان لوگوں حسین دے زلفیں وچو جنت دی خوشبو آندی ہے جس پاک انج تلاوت کریندا ہا قرآن پاک دی سر پاک انج تلاوت کریندا ہا قربان ونجا اور آل اولاد کو قربان کرا ساری کائنات کو سوائے انبیاء دے قربان کر رہا میں انہاں پاکے دی عظمت تو جرے والے آتے معصوما سر مبارک دے بغیر جس پاک کو بلکڑی پاتی ہے اللہ اکبر جس وقت جلکڑی پاک پاتی ہے روتے آتی ہے ابا میرے رخسار دیکھو سمجھ ونجو میں کیا سمجھ ونجو درد والو سمجھ کیا پیش کر رہا دور جس وقت ظالم لہامن پہ ایمہ سوما پاک نے اڑی کی دیئے اون ظالم نے کیا ظلم وسائے آدھی آئے پاک اپا حسین میرے رخسار دیکھو رب کے لالن ظالم دے ظلم نا اپا میرے کنے مبارک دے لاؤ پاپیے کنے خون واندھا دیکھو میرے در لہا گیا اللہ میں بارہا کے اپنے خطبات اچھتے ظالمیں دے ظلم دی حد دے اور صابرین دے صبر دی بھی حد دے
حد تے بے صبری نہیں تھی کمال صبر سرکار سیدہ زینب پاک زینب بمانا ہار سنگار اپ بمانا والد ابا پاک سین جڑی اما دائی سنگار اب علی دائی سنگار اور تو کو پتا ہے ایک بندہ چھپا نہیں سکتا ظالم پاک لاشیں کیا میں بیان نہیں کر سکتا کیا اور مولا علامہ سلطانی صاحب کریں پوچھو وہ کیسا وقت یرولے نبی سنگ کربلا خون شیشی کریں رات دا وقت شہداد مبارک اجسام و اجساد طاہرات سیدہ طیبہ طاہرہ زکیہ رضیہ مردیہ حافظہ سبحان اللہ نہیں رہ پڑتا راکیہ ساجدہ قائمہ او پاک بی بی سانی زہرا سانی زہرا ٹرے جو ہا پتا نہ چلنا فاطمہ زہرا ٹردی میری ہے یا جناب زینب ٹردی میری ہے ابن سیاد خطبہ پیارے دوستو تلوار بھیجے حیدری تلوار نعرہ تکبیر اللہ رسالت یا نعرہ خلافت نعرہ حیدری یا علی حیدری یا علی اہل سنت شیخ اہل سنت حضور سید ساجد حسین شاہ صاحب بخاری روشانی صدقہ زندہ باد سبحان اللہ ذکر سید رضینا بے اور جلوہ گری سید بے تھی سادات افضل بود وصف شاہ جلی اولاد مرتضی جگر گوشائے نبی کونین تمامی ایک پاسے پانچ تندہ گھرانا ایک پاسے باقی سارے مرسل ایک پاسے حسنین دارادا باقی سارے مرسل ایک پاسے حسنین دارادا
اللہ اکبر رات وقت یارہ دی رات اتے علی پاک دی شہزادی اپنے پاک لاشیں تے پارہا کھڑی دی ایک بیمار جیندے تلو یدیدے چپڑے دا پیساری چھک دیا سجا زین العابدین سید الساجدین عبادت کرن والے دا ہار سگا سجدے دیوان والے دا سردار ہزار رکعت نفل امام سجاد روز پڑھتے ہزار رکعت آپ دا جدا بیمار سجاد جڑا 40 سال رکت دے نیر روڑا اینی گواہ کربلا دا تیر وستے دیتھے نس تلواراں چل جا لکھے نس لاشاں ڈھک جا لکھے نس ابے کو لاشاں جیندا لکھے نس بوا رات دا پارا دیندا لکھے نس رومال کبلا سنگھ رومال ٹھنڈے پانی تر کرتے ٹھنڈے پانی امام سجاد کئی کہنے سجاد دا مانا دا پوچھو کل دبی پنجویں محرم میں سے تھوڑا پڑی ہو ناراض نہ تھی ناراض نہ تھی میں آنکھیں بغیر اگے نہیں گزر سکتا کھڑے یاد ہیں کھڑے یاد ہیں ایک سننا تھے امام سجاد تھی نماز کیوں بھول گئی ہے سجاد تھی کلمہ پڑھان والو صدقے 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 کھڑے یاد ہیں کھڑے یاد ہیں حالانکہ میرے امام سجاد کہیں تانا دیتے نامقابلہ کر رہے ہاں ای وقت بادشاہ دا حد کریا نہ پماوے نہ آپ دی گردن پاک کرے خون باندھا ہا جو سال میں لوہے دا کڑا گل پوایا اندے کاسے نال امام سجاد دی گردن مبارک کرے خون جاری ہا آپ تانا ملے مقابلہ اینا بادشاہ نال اے حد کلیا نہ پاوے ہا تیرے وچ میڑیا نہ پاوے ہا کیا پشتے وچ جرات ای لگ پال یزید جو آکھے یزید امام سجاد کو میرے پتر نال کشتی لڑ سے آپ فرمائے کشتی نہ لڑا پتر کوئی تلوار دے میں کوئی تلوار دے وال چنگ دیکھ علی دا لال کی میں چنگ لڑ دے تیرے پتر شام پئیے یزید دے نام محل چ نکارے بجن نکارے یزید دے محل چ نکارے حل حسین دے چلیے خیمے وچ قرآن دے پارے نقارہ بجے یزید آکھے اے سجاد اے میری نوبت
وجدی پجے نوبا مغرب دا ٹائم تے بانگے بانگ دی صدا بلند کی اللہ اللہ اکبر اکبر آپ فرمائے یزید او والی شام او نکارا او تیری نوبت آئی اے دس اے دس اذان وچ تیرے پیو دا نام ہے یا میرے نام دا امام سجاد جرولے دشمن تانا دیتے آدے نہ کرو ہا مقابلہ اے حق کلیاں بیڑیاں نہ پاؤ ہا امام سجاد پاک آہ حیدری خون ہا حیدری خون ہا جوش جائے ولولے میں جائے آہ حلاوہ دیتے تراؤکا دیتے ہاتھ کڑیاں کھان کھان کریاں زمین تے بھائی پہ بیڑیاں ترود دے زمین تے بھائی پہ آپ فرمائے اوٹرانے مارانا لا موسیاں دیکھ میں زنجیر دا پابندا یا یار دی تقدیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری شہداء کربلا صبر دیکھو نماز دیکھو صبر دیکھو نماز دیکھو نہ حسین نہ حسین گھوڑے پہ قاضی نور المصطفی شاہ جمال زندہ باد قاضی نور المصطفی آہالے توجہ آہالے نظر کی آنکھ کا آہالے نظر پروگرام ہووے ارادہ ہووے جو پل صراط کنے خیر نال گزرو علی نال پیار کر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حوض کوثر پیمن دا شوق ہووے علی نال پیار کر ایندے مطلب نہیں جو بین ہے کو کھٹ وعدہ لا چاسنی ائی تھوڑی تا سبحان اللہ سبحان سبحان علی پاک نال پیار کرن دا اے مطلب نہیں جو بین ہے کو پون لون کیا بات کیا بات کیا بات
میں کئی دفعہ اور آل صاحب کو دعوت دینا پیا سخن فہمی دی علی پاک کوئی من جنہیں کو علی منی ہے انہیں کوئی من پیارے دوستو کتنا پاک پاک شخصیتا جلوہ گر سرکار اے گھرانا بہادر سخی جرات مند اور استقامت دے پیکر نماز صبر اسلام دی رواداری اسلام دی حفاظت قرآن دی حفاظت گلی کنے جو درد مندے دا قافلہ گزری بقیہ درد مندان کربلا یہ نام ہے اٹھارہ سر نو کے سنا توجہ ہے یزید زور لایا حسین کو جھکا کرو نیوا کر تھوڑے سر پا جس کنے جدا ہے اگو والے حسین اونچا ہے ول بھی اونچے ویندے پے اسلام پکاریے حسین میری مدد کو فرمایا تنہا نہیں پیا پنگوڑے چھوٹ دے چاہتی آئے شامان دے ٹوریے محرم دی نوت رائے کو کربلا میں جائے سات کو سال میں پانی بند کیتے میں کو قسم چباؤ میں تیار انہا بزرگے وچ انہا روحانی شخصیات وچ تیار پکی گالے دو یا پرائے کدے آئے نہ اذان کدا تھئیے نہ تکبیر کدا تھئیے نہ میرے مرشد دی نماز کدا تھئیے شان حسین مقام حسین مرتبہ حسین توڑے پارش توڑے پارش تیران دی کھیندی رہی پنجے وقت نماز پڑھی دی سرکار امام علی مقام پاک فرمائے اسلام میں آنا پیا گھبرانا تیری مدد کو آنا پیا سادے علماء نے بڑی ایمان افروز بات لکھیے فرمانا بیمار جرولے ڈاٹھا کمزور تھی وجہ ڈاکٹر آدھے یاروں نے ٹکی گولی شربت سی رب نہ ٹیکے نہ اس سیدی کی نا انہی دے خون دا کوئی انتظام کرو ایک خون لگ سی اتے ایک ہی اتے خونی ہر کہیں دا خونی ہر کہیں دا ہمیں ابا کھڑے پتر کھڑے بھرا کھڑے جن دے خون دا کرو بیمار تے گروپ نال رل وے سی اوندا خون لگ سی اور فائدہ دے سی ایمان والے اور تے دیکھو پور تے گالے دے پے جنہ اسلام کو خون دی ضرورت تھئیے اسلام دا مزاج اسلام دا گروپ وان رلیے تا علی دے لال نال وگ رلیے سبحان اللہ
میرا پتر ڈومس رہے نام تے پڑھ دے محمد شمس الدین تہاڈا دل تھرسی اور خدمت ہی کرے سو ذوق نال اونچی آواز نال